ተጻባት አሜሪካ ርክበነ ደንፋም መራባን ሀገራት አንጻርቲ ካብሩሲያ ቻናን ሰሜን ኮሪያን ዝመጽን ዘሎ ተጻባታን መምካድ አለማዋሐድነት አመፍጣር ናይ ሐባር ስትራቴጂ ምቅራጽ ለወን ጥምረት ምድልዳልን ለይትን ቀትርና ምስራዕ ተጸሚድን አለዋም አብ ልዕሊ ዘን ሃገራት ዝተፈላለየ እገዳታት እኳ እንተተወስደም ዘለወን ጥምረትን ወታደራዊ ዓቕሚ ንምድኻም ተሰሪሑ ክሰምር ግናይ ከኣለን ዘሎም ትማሊ 17 ናሓሰ ሮይተርስ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ህዝባዊ ሰራዊት ሓርነት ቻይና ኣብ መንጎ ክልቲኦም ተጻባእቲ ኣሜሪካ ዝኾን ዝካየድ ዘሎም ንንፋዕ ዝምድና ክልቲአን ሃገራት መርኣያ ሽርክነት ብሩስያ ዝምራሕ ወታደራዊ ልምምድ ከም ዝፅበርን ስልው ኣግራውን ዞባውን ኩነታት ከም ዝተኣሳሰርን ይገሊፆም ብክልቲኦም ወገናት ፕረዚደንታትን ኣብዚ ዓመት ዝተፈረመ ገደብ ዘይብሉ ዝብል ስምምዕ ምህናፅ ወታደራት ሩስያን ቻይናና መወዳእታ ናይዚ ወርሒ እዚዩ ኣብ ርሑቕ ምብራቅ ጎኒ ጎኒ ንጎኒ ልምምድ ክገብሩ ምዃኖም ሚኒስትር ምክልኻል ቻይና ገሊፁ ዘሎም ሚኒስትር ምክልኻል ሩስያ ብዛዕባ እቲ ኣብ ሞስኮ ኣብ 30 ናሓሰ ክሳብ 5 መስከረም ክካየድ መደብ ዝተገብረሉ ልምምድ ርኢትኡ ንምርካብ ዝቐረበሉ ሕቶ ብቕፅበት መልሲ ክህብ ኣይከኣለን ኣብዝ ሓለፈ ወርሒ ሚኒስትሪ ሩስያ ኣብ ርሑቕ ምብራቕ ኣብ ዝገብሮ ዘሎ ኣብ ጥቓ ደቡብ ቻይናን ሰሜን ኮርያን ዝርከብ ኣህዱታት ምብራቐዊ ወተሃደራዊ ዞባ ከምኡውን ብኣየር ዝጓዓዙ ነዊሕ ራቀት ዝኸዱ ኣቪሽንን ወተሃደራውያን መጓዓዝያን ወተሃደራውያን ስርሒታት ዘጠቓለሉ ክሳተፉ ምዃኖም ሓቢሩሎም ኣብዚ ብሚኒስትር ምክልኻል ቻይና ዝወፅ ሓበሬታ ንሩስያ ሓዊስካ ህንዲ ቤላሩስ ታጃኪስታን ሞንጎልያን ካልኦት ሃገራትን ከም ዝፅምበራ ክጥቀስን ከሎም ወገን ሩስያ ንተሳተፍቲ ዝወፅ ሓበሬታ ኣለን ኣብ ወርሒ የካቲት ሩስያ ናብ ጎረቤት ሃገረ ዩክሬን ዘካየደ ተወራር ኣብ ዝቐረባ እዋን ቻይና ኣብ ከባቢ ታይዋን ተካይዶ ዘላ ልምምድን ብቐጥታ ተኽሲ ፈተነ ባለስቲካዊ ሚሳይልን ኣብቲ ዓወት ወታደራዊ ወጥርዕ ብዩን ምስቕ ቤጂን ኣብ ዋሽንግተን ዝወፀ ነቐፌታ እገዳን ተሸሚምዎን ይርከባ ሩስያን ቻይናን ወግዓዊ ማሓዙት ውዕል ኣብ ክንዲ ዝኾና ብቐንዱ ኣብ ሓበራዊ ረብሓ ዝሰተፋ ይመስላ ኣለዋ ኣብ ዩኒቨርስቲ ጆርጂያ ኣንጀላ ስቴንስ ሩስያዊት ፖለቲከኛ ኮይና ሩስያ ንኩናት ዩክሬን ስዒቦ ከጋጥማ ዝኽእል ክስታትን ፀገማትን ምብዳ ነቲ ቓልሲ ብዓወት ናይ መቐላስ ዓቕሚ ከም ዘለዋ ክምህርመር ተኽእሎ ከም ዘሎ ብምግላፅ እቲ መልእኽቲ ከምዚ ክኸውን እዩ ምዕራባውያን ተነቒፈን እገዳ እንተገይርልና ከበቅዕ ግን ካልኦት መሻርክቲ ዝኾና ብርክት ዝበለ ሃገራት ኣለዋ ኣይተነፀልናን ብምባል ተሳትፎ ቻይናን ህንድን ብመርገፂ ዘደላድር ምዃኑ ወሲኻ ትገልፅ ቻይና ፕረዚደንት ሺጂንፒንግ ንሩስያን መዘንኡ ቭላድሚር ፑቲን ኣብ ዋሽንግተን ድሕርቢ እንጋዱ ነቲ ብኣሜሪካ ዝምራሕ ዓለማዊ ፖለቲካዊ ስርዓት ዝነፅግ ነዊሕ ናይ ሓባር መግለፂ ድሕሪ ምፍራሞምን ድሕሪ ቅሩብ ግዜ ዝጀመረ ወራር ሩስያ ዩክሬን ብግልፂ ክድግፍ ዝተረእየት ቻይና እዮም ኣፈ ጉባኤ ባይቶ ናንሲ ፔሎሲ ወተሃደራዊ ልምምዳት ኣብ ከባቢ ድሕሪ ትምጥእታ ፖለቲከኛ ኣሜሪካ ነቲ ወጥሪ ዘዕበየታ እዮም ፕረዚደንት ፑቲን ንዕደት ሚኒስትር ፔሎሲ ኣብ ታይዋን ኣመልኪቶም ብኣሜሪካ ህውከት ምስራቅ ብዕምቆት ዝተወጠነ ምልዓል ኢልወይ ሚኒስትር ጉዳያት ውፃእ ቻይና መግለፂ ፑቲን ብሓጎስ ተቐቢሎም ኣብ መንጎ ቻይናን ሩስያን ዘሎ ላዕለዋይ ደረጃ እስትራቴጂ ምውሃት ከምኡውን ክልትኤን ሃገራት ኣብ ቀንዲ ረብሓታት ኣብ ዝምልከት ጉዳያት ንሓድሕደን ዝገብርኦ ፅኑዕ ደገፍ ዘርኢ ክብል ይገሊፅዎ ነይሩ ቤጂን ምዕራባውያን መንግስትታት ምስ ሩስያ ወራር ዩክሬን ሞስኮ ንምቕፃዕ ኣብ ዝግበር ፃዕሪ ንግዜያዊ ዝምድና ምቁራፆም ንሰነፃዓት ምግዛእ ዝተገብረ እገታ ምልዓል ፖሊስ ነቒፋ እኳ እተነበረት ብዙሓት ዓበይቲ ኩባንያታት መንግስታውያን ይኹና ናይ ብርኪ ንገለ ኣብቲ እገዳ ስቕ ኢሎም ክስዕብዎ ከም ዝተረእዩ ፀብፃባት የረዶም ሰራዊት ሩስያን ቻይናን ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ብሓባር ልምምዳት ኣካይድ እዩ ኣብ ኣሜሪካን ካልኦት ሃገራትን ተቃውሞታት ኣላዓኢሉ ምንባር እውን ይዝከር ብዛዕባ ተወጢኑ ዘሎ ወተሃደራዊ ልምምድ ዝርዝር ሓበሬታ እኳ ተዘየለን ብኦስቶክ 2022 ተባሂሉ ተሰሚዩ ዘሎ ዝልምምድ ብናይ ሩስያ ቃል ምብራቅ ዝውክል ኮይኑ ሞስኮ ዓመታዊ ተመሳሳሊ ዓበይቲ ሓባራዊ ወተሃደራዊ ልምምድ ውግእ እተእንግድ ኮይና ካብ ዝተፈላለዩ ዞባታት ዝሳተፎ እዩ
وهبغال منستر قدهات وطا أمريكا بزهب حبريتام مبزحت أنتان أبز قده يزيز الساتفة هقرات مس أمريكا ونزقبر لممدات بسرعة كمز الساتفة يزحبرن إذا قيت أبطابات كمز حبروهم إذا حبروا لممد زقبر تصمدو توساق حبريتها كمزو تصمسافحوا منغو چاينان روسيان أبطابتان وطادران عيدلنا عبيز خيزو لزمدنا كمز ترروت أبطاباتي قلتوم كمز عينت الممدات أبكلتشن عصر شمون تانا مجمريا قزي استخيلو خينوم فلما قزي چاينا مستطفاني قلت إذا الممدات مبرق وطادرا أوراجا روسيان قلق فال سايبيريا تتقالن خينوم وانا بيت صحفاتو ابتغال بشاينا عبد الركب خبايروفسكيوم ازو خمسي لنكالو حيالو هاقرات معراب نيوكرين زو هابزولو دقف كقوارت اداخة هبنا قات امون زلو شقرات بغلطو بكفتحاني تصبايا خمزلو عام منيسر قدهات وطا يوكرين ديمتري كل باب صولوس عصر شدشان حسب زرقو قال محتد قليتوم بزوح قزيب قال محتد مسكالوت منيسر قدهات وطا زرب هابزكيات كلهم كساب معاسي خاخط أن نحزب الحطو كم نقدمو لهم أبكون نتمت زقبوه بوتين عبدالحط أرقزي بخميكن سعران خئل ميلاتات كالي انتايك قباري خئلن زبلو حقزات انتايك خون اللوم أبكن نزقدمهم زبالة كل باكم زيوم زعما صالو حطاتات كل سب كنودغن تأقا ماتو بغل طفك فتحن فتحك راقبون كنت أفقني تبازولو كبالي زقلت ازا ميسر قدايات وطايا سعباب بلو معربان هاقرات يوكرين عبتو مسروسيات زكايدة توتا دراو قجت إداختهم دلوات مخانن نقل قزاعتات كتحدق حساب كم زغربان ازا دمام كيف فتسيما كم زيت السما معلو بتدقا قامي تتعور لخمزة لاني زار الدم زا حالفة سومون حقازي برزنزة لنسك زخانة ميكيل بولو ليا كيف وطا دراو سعرات كم زيت غبرن بحاجز معربانا طوارك سامو دا تاخدك على سمخانان قليت انهيريم بودوليك بتوساخيم نعرقز انفت زخواني خون عينة زررب تهاجر كم زيت ساتف بواقا يكرين هوان مش روسيا عرقي كم زيت الدرادر فتنسوون كم زي اللي حسابو بريهم ازو خمزين انكلو وانا تحافي نيتو جون ستونبرغ امونغو روسيا يكرين انزولو قيشت امو داتا بزررب كم زفتاحة تنبيه قوانتان برهم كيف قن وتادر اوي حاجزات كتركبي وصنع عملت كامزة لازن قرم روسيا كيف نتوش تقزات يوكرين باتا دونسكن لوهانسكن فولوي درجان مهابز الدالو سمم معات مينسك خطك بركم زيك عالت بمتكاس بعثنا اربعة نيكاتي تسراوي تاناب يوكرين ممسدادة اوري راتام برزنت يوكرين زلنسكي قلم عرابيان هاقرات نرابحاتات كيف ابقمت كي اتوام نتجد بسلامة مجد نخف التحيط على خمسة لام بتدقى جامون كوني نولم أبكرب أجزي كل سب أبقلو تسيد كده فأنا يدلم برقت العنا زد القفا يكونن قبل بمت أصلا ربحات الدبلوماسية وزم من نانك قدام النتيجة لافليتهم هجرات معرب مصر روسيا تشاينا خل زرب بمكياد علمنا بكل نقول رواعات وارز ركبوني حتى وين قتشتا مرح زلام روسيا بتدقى قامزة أتوتو وعرات كتفرس كلام كمون شاينا بسم المعمقرات نيكولارها أطوار قون قون قديفا نيكولارها أطوارات كتسفعن بتوساخ تيكنولوجي بقولت في عب بمهلاون بركز بلا هقرات زمنها ناتواراتي وننالوام ازي وطرزي يقاز دخم زلون تنتن تفولتيكا سقاطو ميقلت يوم امو داتا زي متأممان فرحي وطرن قوناتن زنكيو سقومتات نمهنات تحلوم منك قديمو يوسدي خونز بالحطم نقزي قديفنا نفانوكم سلام.